السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی جناب عالی، راجدھانی دے وچوں کیا خبراں ہن؟ جناب عالی، خبراں تہاݙے سامݨے ہن۔ پٹرول ہک دفعہ ول مہانگا تھی ڳئے۔ اے روز جیڑھا فیصلہ تھیا نا کہ پٹرولیم مصنوعات دی قیمتیں دے وچ رد و بدل جیڑھا ہے ہݨ روز تھیسی۔ بنیادی طور تے لڳدا ایویں ہے کہ اے فیصلہ اے ہا جو پٹرول دی قیمت وچ اضافہ روز کیتا ویسی۔ ہݨ روزانہ 20 جولائی توں گھن کے اڄ تک روز اضافہ ہی تھیندا پئے، کمی دا سوال ہی کائنی۔ ہک ݙینہہ پٹرول ایں دوران چھڑا 45 پیسے گھٹایا نے، تے انہاں پنج چھی ݙینہہ دے وچ مجموعی طور تے پٹرول 16 روپے 39 پیسے اتے ڈیزل 51 روپے 83 پیسے، مطلب 17 روپے لڳ بھڳ پٹرول تے 57 روپے، 52 روپے ڈیزل مہانگا تھی چکے انہاں چار پنج ݙینہاں دے اندر اندر۔ ایویں تہاکوں یاد ݙیویندے ڄلوں جو جمعہ 17 جولائی کوں پٹرول 5 روپے 44 پیسے تے ڈیزل 31 روپے مہانگا کیتا ہانے۔ ول 20 جولائی کوں روز توں اے معاملہ شروع کرݨا ہانے۔ 20 جولائی کوں جناب عالی پٹرول 35 پیسے سستا کیتا ہانے تے ڈیزل 5 روپے 71 پیسے مہانگا کر ݙتا ہانے۔ 21 جولائی کوں 4 روپے 93 پیسے پٹرول تے 7 روپے 15 پیسے ڈیزل مہانگا کیتا ہانے۔ ٻدھ کوں 6 روپے 39 پیسے پٹرول تے 7 روپے 83 پیسے ڈیزل مہانگا کر ݙتے نے۔ اڄ 22 جولائی کوں جناب جیڑھی ٹوٹل نویں قیمت تھی چکی ہے، او ہنے پٹرول دی قیمت 327 روپے 12 پیسے تے ڈیزل تھی چکے وے 375 روپے 4 پیسے۔ مطلب آپ اندازہ کرو کہ کیا کریندی پئی ہے حکومت تہاݙے نال، ساݙے نال، عوام نال ظلم اتے زیادتی۔ ایں زیادتی دے اتے الاوݨ والا، سوال کرݨ والا کوئی کائنی۔ پچھلے ݙینہاں اوگرا رپورٹ وی ݙتی ہے کہ حکومت پٹرول تے ڈیزل تے 100 روپے توں ودھ، 120 روپے دے قریب جیڑھا ہے ٹیکس وصول کریندی پئی ہے لڳ بھڳ۔ مطلب اتنا زیادہ ٹیکس 1 لیٹر دے پچھوں ظلم نہیں کہ حکومت اپݨے خرچے گھٹاوݨ دی بجائے اپݨا ریونیو ٹارگٹ مکمل کرݨ واسطے، اپݨا ریونیو ہدف مکمل کرݨ واسطے عوام دے اتے بار لݙی آندی ہے۔ اے ہے صورتحال، احوال ساݙی راجدھانی دے وچ۔ اتھاں بھارت دی راجدھانی دے وچ تعلیم دے مدعے کوں گھن کے اتھوں دے جیڑھے پڑھاکو ٻال ہن، انہاں نے ہک موومنٹ شروع کیتی ہے تے او ہک احتجاج کریندے پئن پچھلے مہینے سوا توں۔ اتھاں ݙو ݙینہہ پہلے لاٹھی چارج وی تھئے، اوندے بعد وی لوگ نہیں باز آئے، بلکہ عوام چوک در چوک، جنتر منتر ناں دا علاقہ ہے دلی دے وچ، اتھاں کٹھے تھیوݨ شروع تھئن۔ تے اتھاں ہݨ لوکیں دا جیڑھا کٹھے تھیوݨ دا رجحان ہے، او ودھݨ کار ہے، ودھدا پئے۔ اتھاں احتجاج گھٹݨ دا ناں نہیں گھندا پیا۔ تے سارے مارکا اتھاں چپ ہن، خاموش ہن، بھاویں جتنا مرضی بار لݙی آؤ، سر بار وی ݙتی آؤ، بار لݙ کے اتے سر بار وی ݙتی آؤ، اساں ول وی نہیں الاوݨا۔ اے ہے سارا حال ہے ویلا۔ باقی آزاد کشمیر دے وچ انتخابات ترے مرحلے وچ تھیوݨن۔ پیپلز پارٹی مخالفت کیتی ہے۔ پیپلز پارٹی دا خیال ہے کہ انتخابات جیڑھے ہن، ہکی لنگے تھیوݨے چاہیدن تاں جو صحیح مینڈیٹ ریفلیکٹ تھیوے، مینڈیٹ چوری نہ تھیوے، لوگیں دی رائے جیڑھی ہے اوکوں ہکے ویلے تے ہکے وقت دے سامݨے آوݨا چاہیدے۔ پیپلز پارٹی نے کل وی مطالبہ کیتے، بلاول نے وی کل جلسہ کیتے، ہک واری ول میرپور دے وچ، اتھاں انہاں نے دھواں دار خطاب کیتے تے نال مطالبہ کیتے کہ 40، 45 ݙینہہ توں انٹرنیٹ کائنی، انتخابی مہم چلاوݨ دے مسائل ہن، رستے بند ہن، لوگیں کوں خوراک کائنی، پیٹرول کائنی، کمیونیکیشن the issue ہے۔ حکومت کوں چاہیدے کہ فوری طور دے اتے انٹرنیٹ بحال کرے تاکہ اتھاں لوگ